گنجا لیلا ٹوں پٹوں، چاول گھن آ کٹھے کھاؤں۔ گنجا ڳیا گھنݨ آلوں، کاں پٹ گھدا اوندا تالوں۔ گنجا شودا مردا ہا۔ ساݙی سرائیکی کہاوت، ساݙی سرائیکی مثال ہے، جیڑھا بندہ گنجا تھیوے، اوکوں آہدن۔ تے ݙوجھی ڳالھ اے آہدن کہ روݙا شاہ کن کپا، ݙیݙھی چھوڑ وٹھوں اے کاہ۔ جی، اے وی سرائیکی کہاوت ہے۔ تے ایندے بعد ہک سرائیکی کہاوت اے ہے، جیڑھا گنجا بندہ تھیوے، روݙا تھیوے یا ٹنڈ کرواوے، تے اوندے بعد اوکوں کیا آہدن؟ گنجا لیلا ٹیٹ مارے، پکی تے سپیٹ مارے۔ جی ناظرین کرام، تو میں ہوں محمد جنید خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بیٹم۔ تو دوستو، تو اڄ ڳالھ کریندے پئے سے جناب ویلا منڈا دا بھرا ملک عمیر نے گنج کروائے۔ گنج کیوں کروائے؟ وجہ اے ہئی کہ گنج تے کرا گھدے، گنج کراوݨ دے بعد جناب وجہ سامݨے اے آئی ہے، کیونکہ اوکوں بالکل الرجی تھی ڳئی ہئی، پورے جسم تے الرجی تھیوݨ دی وجہ کولوں تے اوکوں سر وچ ہی خرسی تھیندی ہئی، تے ہیں وجہ کولوں جناب او اپݨا ٹنڈ کروا گھدے۔ ٹنڈ کراوݨ تے لیکن ہک شرط رکھی ہے اپݨے ویلے منڈے کولوں کہ میں ٹنڈ کرویساں، لیکن ٹنڈ کراوݨ دے بعد جناب میکوں ہر طرح دی سہولیت ݙتی ویسی، کیونکہ میں سکول وچ ویساں۔ سکول وچ ونڄݨ دے بعد جناب واقعی ڳالھ ہے، میرے کلاس فیلو ہن، میکوں طعنے ݙیسن، ہر طرح دے میرے سر تے ٹھونگے مریسن تے میکوں طرح طرح دیاں ڳالھیں کریسن۔ تے ملک، جناب ویلا منڈا نے اوکوں ہر طرح دی سہولت ݙتی ہے، اوکوں ٹوپی وی گھنا ݙتی ہے تے اوندے علاوہ اوندی ہر خواہش کوں وی پوری کریندے۔ تے ناظرین کرام، میرے چینل کوں لائک کر گھنا، سبسکرائب کر گھنا، ویڈیو ݙیکھݨ دا بہت شکریہ، اللہ حافظ۔